جی، بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک ٹھیک ہی رکھیا ماڑے بھیناں بھرا کی، جڑے کہ ماڑے نال اتنا زیادہ پیار کرنے تے آئی لو یو کرنے تے اساں ہی آئی لو یو کرنے ہاں۔ بالکل جناب، کافی دیہاڑیاں تو بعد اج ویڈیو ریکارڈ کری رہے ہیں یوٹیوب نی۔ کچھ مصروفیت ایسی سی، کوئی طبیعت ایسی خراب سی، بخار تے گلا خراب، تے جس نی وجہ تو ویڈیو نہ لائی سکیا۔ بالکل جناب، اج ایک نواں سوہنا جہا ولاگ بھیناں بھراواں واسطے گھنی کے آئی گیا۔ میں ایک ویڈیو کلپ بنایا سی تقریباً 5، 6 دیہاڑے پہلے یا 7 دیہاڑے پہلے، او اس ویڈیو وچ میں ایڈ کرساں۔ انٹرو اس نے وچ بھی میں کیتا سی، لیکن او انٹرو میں لان نہ لگا، ٹھیک ہے۔ تے جڑی اج نی ویڈیو ہے، اے پہلا ہوسی تے او اگے اس نے وچ ایڈ کرساں انشاءاللہ۔ کیاں ایڈ کرساں، تساں سمجھ لگی جاسی ویڈیو وچ۔ تھمبنیل تکی کے تساں کی پتہ تے لگی گیا سی کہ ویڈیو کیا ہی ہے، کیونکہ تھمبنیل جڑا ہے، ٹائٹل اس نے صاف پتہ لگی جانا۔ اے ہے کہ اللہ پاک نا خصوصی کرم ہویا، بھیناں بھرا نی دعا سی، پیار سی، ماؤ پیو نی دعا، اپنے بھیناں بھرا نی دعا تے اپنی فیملی نی دعا نال الحمدللہ اساں اس قابل ہوئی گئے کہ اساں اج اپنی نکی جی گڈی چائی کے۔ گڈی ضرورت سی فیملی واسطے، فیملی جلے بڑی ہوئی جائے پھر گڈیاں لوڑ پینیاں۔ حالانکہ ساڑے اتنے سورس نہیں ہن کہ اساں گڈی افورڈ کری سکاں، لیکن پھر بھی یہ ہے کہ گھنی پئی ہے، اساں اس کی اتنا کی یوز کرنا جتنا کہ ساڑی ضرورت ہے۔ تے انشاءاللہ بھیناں بھراواں واسطے ہن دورا دورا نیاں تے سوہنیاں سوہنیاں ویڈیو بنیا کرسن، لبھیا کرسن۔ انشاءاللہ اللہ دی طرفوں خیر ہونی چاہیے، اللہ پاک زندگی دے تے۔ تے بالکل جناب کیا ہے، گڈی تساں کی چیک کرانے ہیں، چھوٹی جی اساں آلٹو کیتی ہے پٹرول۔ اے دکھنے گڈی، ٹھیک ہے، اے گڈی چائی کیتی ہے میں، نظر آئی نے، اے چیک کرو، اے دکھ عثمان تے نال ہی ڈڈیال، اے پچھے لکھیا وا، اے چیک کری سکنے ہو، عثمان تے نال ہی ڈڈیال۔ اے واہ جی واہ، پورے پروٹوکول نال۔ اے جناب پہلے اساں سکرین پچھے لکھایا کیونکہ ساڑے چینل نی پہچان ہے، ساڑی پہچان ہے۔ تے اے گڈی ہے جناب، تساں پھر ایک باری اگے پچھے پھری کے وزٹ کرانے، الحمدللہ۔ اللہ پاک نا شکر ہویا بہت سارا۔ تے باقی ہن بھیناں بھرا ظاہری گل ہے جلے لائیو تے کیا کرسن تے گڈی پہچانی کنیا کرسن کہ جناب ماڑی گڈی ہے۔ تک اچھی گڈی ہے ماشاءاللہ، وارے نی لبھی گئی ہے تے میں آکھیا چائی کنی ہے۔ تے اساں بھیناں بھرا نا پیار ہے۔ تے باقی جلے میں گڈی گھنن گیا ساں تے میں کچھ چند کلپ بنائے سن جس نا میں فرسٹ وچ ذکر بھی کیتا سی، ٹھیک ہے، او میں وچ اس نے ایڈ کرساں، ٹھیک ہے، کوشش کرساں، اگر مطلب کہ ہویا نا پاسیبل ہو، ایڈجسٹمنٹ ہوئی تے ضرور ایڈ کرساں، اگر ایڈجسٹمنٹ نہ ہوئی تے ویڈیو اتنی ہوسی۔ تے بڑی مہربانی، بہت شکریہ، تساں ویڈیو تکنے رہنے ہو۔ تے کافی بھیناں بھرا ساڑے نال پیار کرنے، میں ایک ویڈیو لائی سی مسجد نے حوالے نال، ٹھیک ہے، مسجد نال میں کہ کم کرائی رہیا، مسجد بنائی رہیا گراں وچ۔ اتھے پہلے گراں وچ مسجد ہے سی لیکن او شہید ہوئی گئی سی، تو دوبارہ اس کی مطلب ریکنسٹرکشن کیتا گیا، دوبارہ تعمیر کیتی گئی ہے۔ تے جنہاں ماڑیاں بھیناں بھرا اس نے مطلب کنٹریبیوشن کیتی ہے، تعاون کیتا، اللہ پاک تساں دتے قبول کرے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اللہ پاک نا وعدہ ہے کہ تساں 1 روپیہ دیسو تے میں تساں کی 10 دیساں اللہ نی راہ وچ۔ تے بالکل جناب تساں کیتا ہوا ہے، تے بہت مہربانی، بہت شکریہ۔ تے اس نال تساں نہ ماڑے پر احسان نہیں ہے، کسے پر احسان نہیں ہے، ٹھیک ہے۔ ایک بندہ اپنی خاطر کرنا، اپنے واسطے کرنا، تے بہت مہربانی۔ تے انشاءاللہ امید کرساں باقی کوئی بھین بھرا جڑا کرنا چاہے ضرور کرے، کیونکہ اجے کم کافی سارا بقایا ہوا ہے۔ ایک ویڈیو میں جا ایک اور بناساں، مسجد وچ جائی کے اپلوڈ کرساں، ماڑا چکر لگا تے اے شہزادی صاحب واسطے کیتی ہے نا۔ ہن ویڈیو شیڈیو بنیا کرسن نا۔ تے لو یو ہوئی گیا، تے لو یو رہسی۔ اج چھوٹی جی ویڈیو اتنی سی۔ بھیناں بھرا نا بہت شکریہ، رسپیکٹ ہے بہت زیادہ ہے، کتنا پیار ساڑے نال کرنے ہو۔ تے جنہاں بھیناں بھرا چینل سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کری کنے، اس نال ساڑی بڑی حوصلہ افزائی ہونی نے۔ لو یو ہوئی گیا تے لو یو رہسی۔ اس ٹائم موجود ہاں اسلام گڑھ تو تھوڑے جے پہلوں۔ جگہ نا کیا ناں جی ہے؟ اسلام گڑھ تو تھوڑے جے پہلے موجود ہاں۔ تے جناب میں ایک سرپرائز رکھیا سی اپنے بھیناں بھراواں واسطے۔ تے اج چلو جلے اینڈ چیز لگی ہے، جلے ساڑے کی کوئی چیز لبھی ہے تے بانا ہے۔ ویسے پتہ ہے یوٹیوبر اکثر نکی جی چیز گھنن نا تے 2 مہینے پہلے اس نا جناب میری پنڈورا پٹنا شروع کرے نے، لیکن نہیں، اساں جس ٹائم چیز گھننے تے نکلے ہاں گھروں، تے چیز اساں گھنی رہے ہاں، تے اساں ہن ولاگ بنانا شروع کیتا۔ بالکل جناب، میں جناب بھیناں بھراواں نی سپورٹ ہے بڑی، یوٹیوب اپر، ٹک ٹاک اپر، تے سارے بھیناں بھراواں نا بہت شکریہ، تھینک یو سو مچ۔ تے میں اج گھدی نے اپنے واسطے، اپنی فیملی واسطے، اپنے بچیاں واسطے گڈی گھدی ہے، ٹھیک ہے۔ تے بالکل جناب، بہت مہربانی، بہت شکریہ، ساڑی ویڈیو تکنے تے ساڑی سپورٹ کرنے، پسند کرنے۔ گڈی جیڑی گھدی ہے، 2007 ماڈل ہے، ٹھیک ہے، سوزوکی VXR، تساں چیک کرانے ہیں گڈی بھی۔ تے بھائی ہوراں نے ملانے ہیں جس شو روم اپر گھدی ہے۔ اے جناب شو روم ہے کملی موٹرز، ٹھیک ہے، we provide your dream cars، ٹھیک ہے، اسلام گڑھ بالکل روڈا پر موجود ہاں، شو روم ہے، کسا تعارف نا محتاج نہیں ہے۔ تے تساں کی گڈی چیک کرانا، تے انہاں بھائی ہوراں نال گپ شپ لاساں، جو بھائی ہوراں کول اساں گڈی گھننا آیا۔ اے جناب گڈی گھدی ہے، ماشاءاللہ چیک کری سکنے ہو، سوہنی جی گڈی ہے، 2007 ماڈل ہے، تھوڑی جی جناب گندی مندی ہوئی ہے۔ اے جناب ظاہری گل ہن اس کی کھڑساں تے اس نے اپر ہتھ پلا کرساں اس کی سیٹ کراساں۔ اجے پلیٹاں شلیٹاں بھائی نے کونی لائیاں، پلیٹاں لاسن۔ اے دیکھا گڈی۔ اے چیک کری سکنے۔ اے۔ تے بالکل جناب، ہن اندر جساں کملی موٹرز بھائی ہوراں نال ملاقات کرساں۔ اندر بیٹھے، ساڑی ڈیل شیل ڈن ہوئی گئی، اساں پیسے سے دئی بیٹھے ہاں، بلکہ بھائی ہوراں جے پیسے ہتھے چ چائے نے، تے اجے میں ہتھ پائے کونی نے۔ تے اے بیٹھے نے، جیڑے ساڑے نال بھائی آئے نے، ٹھیک ہے۔ اے دیکھ، بھائی منیر ہور نے تے بھائی ہور نے جیڑے، جنہاں نی گڈی چ اساں آئے ہاں۔ اے اونر نے، ٹھیک ہے۔ اے دیکھ۔ السلام علیکم۔ لالا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ ٹھیک ہو، خیریت ہے؟ تساں سناؤ، ٹھیک ہو جی؟ اور لالا، کیا حال ہے؟ سناؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ اے جناب، انہاں بھائی ہوراں کول اساں گڈی کیتی، اساں پہلا بورڈ چیک کرایا، کملی موٹرز نا، تساں کی وزٹنگ کارڈ وی چیک کرانے آیا دیکھا۔ تے جناب، اساں گڈی تساں کول چائی کیتی، پیسے چائی دتے۔ اساں ویڈیو اس ٹائم بنانی شروع کیتی ہے تاکہ جسلے چیز ساڑی ڈن ہوئی جائے۔ ٹھیک ہے، ویسے ہن یوٹیوبر یہ وہ سائیکل کنی ہوئے نا جناب، تے مہینہ پہلے جناب سائیکل لوڑنے ہوتے، لیکن اساں وہ کم نہیں ہے۔ میں آنا جناب، ایسے ویسے خوش ہاں، بڑی مہربانی، بہت شکریہ، سانا رسپیکٹ ہے ماڑا بھرا، عزت بھی کیتی نے سارا کچھ۔ سونا سکہ اساں کی پسند آیا، اساں کیتا۔ ٹھیک ہے، تے باقی ہن کوئی ماڑا بھین بھرا کملی موٹر تے اگر اچھنا، ہر قسم نی گڈی، ہر قسم نی چیز تساں کی ملسی اتھوں، ٹھیک ہے۔ اے جناب، وی پرووائیڈ ڈریم کارز، باہر انہاں لکھیا، ٹھیک ہے، کہ اساں جناب تساں نی جیڑی خواباں چ گڈیاں اچھنیاں، اساں کی پرووائیڈ کرنے ہیں، ٹھیک ہے۔ تے ساڑی خواباں چ گڈی ہے، اساں تک کنے تے پہنچی ہیں۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے انہاں بھائی ہوراں نا بہت شکریہ اساں ادا کرنے، پیسے اساں دئی چھوڑے۔ اے جناب ساڑا ووچر کٹیا گیا۔ تے باقی ہن گڈی چ فرسٹ ٹائم بہساں، بھیناں بھراواں کی چیک کراساں۔ الحمدللہ، اللہ رضا نا بڑا شکر ہے جس مطلب کہ اج گڈی دتی ہے۔ تے انہاں بھائی ہوراں نا بھی بہت تھینک یو ہے۔ تے باقی ہن گڈی کول جاساں تے باقی دساں۔